چہ کانونٹ ءَ بوتا۔ جی۔ ما پدا بی اے چہ گرلز کالج ءَ چہ کتا، آئی ءَ چہ بعد ما لاء کتا۔ او منی پیدائش بھی ہمے دیگی، بنیاد ہمو تربت ءَ گوں۔ جی۔ او مے پتا منا باز سپورٹ کتا۔ من چونکہ شما زانے کہ مے قومانی توکا جلدی سور بی۔ ما ہم ایف اے امتحان کہ داتگا منی سور بو۔ آئی ءَ چہ بعد ما کم کن وتی وانگارا نیگلیکٹ کو، اے نیا کہ ما بزاں بگوشی کہ ما یلہ ہی دئیں۔ جی۔ بلے کم کنا ما ایچو کنا نیگلیکٹ بو، او منی پتا منا لوٹائینت کہ تو وتی وانگ ءَ ہچ صورت ءَ یلہ مدے۔ جی۔ وانگ ترا ہر صورت ءَ وتی کمپلیٹ کنگی ایں۔ او آئی ءَ چہ بعد ما وتی، یعنی کہ ایف اے ءَ چہ بعد ہرچی کہ منی وانگ بوتا، ما سور ءَ چہ بعد وتی وانگ پورا کتا۔ او بزاں منی پتے بلائیں یک رولے منی وانگ ءِ توکا و منی دیما آہگ ءِ توکا۔ جی، ما ترا گیشیں جست پرس کنیں۔ جی، شرپداراں، گپ مجلس بوگا ایں۔ زالبول جنین آدم ءِ حوالہ شازیہ وتی زند سفر ءِ بابت ءَ گپا کہ آئی ءِ وانگ، مات پت ءِ رہشونی، وانگ ءِ حوالہ سکین دیگ، تو مروچی یک اسٹیج ءَ یک عہدے ءَ سر اتکا۔ ما دگہ گیشیں جست کنیں۔ میر شیخ صاحب، انچو کہ جنین آدم ءِ حیثیت، بستار، آئی ءِ ارزشت چنچو زیادہ ایں؟ مطلب، ہما سنچ و لائقی مردین ءَ ہستیں، جنین ءَ ہم قدرت ءِ نیمگا ہستیں۔ عقل، دماغ و جسمانی حوالہ بچارے، سوچ و فکر و ذمہ داری زورگ۔ اے حوالہ شرپداراں سرپدی بدے کہ جنین ءِ چنچو معاشی معاملات بوان، سماجی حوالات بوان، زندگی ایدگہ پڑاں آئی ءِ اثر چنچو اثرمند ایں آئی کردار۔ جی۔ پچا ایشی ہستی ہما یک مشہوری مثالے ہستی۔ جی۔ ایشی یک بچکے وانندہ بیتیں پہ یک مردمی واسطہ۔ یک جنکے وانندہ بیتیں، آئی پشتا پوریں خاندان پدا وانندہ جوڑ بیتیں۔ تو آ زالبول ءِ کہ وانگ ءِ مطلب فائدہ یا آئی جندے بوگ ءِ یک اہمیت و اے بو۔ نوں منی جند صبح بی گسا چہ در اتکا 9 بجہ۔ نوں ہنوں شپ ءِ 8 بجے۔ تو پشتا لازم جنین آدم ذمہ داری جنین آدمی تو من مطلب آدرسی ہما گسا سنبھالینگا، گونڈوہاں سنبھالینگا، گسا دگہ ہزار چیز نیم روچا چی بوتا، شپا چی بیتیں، من رئیں، دگہ من چیزے، اے چیز، آ چیز۔ تو مطلب امے چہ بلکہ دنیا درسیں معاشرے تہا زالبول ءِ یک سکیں ٹوہیں حیثیتے ہستیں اور امے مذہب ءِ تہا بھی اے چیزا را اہمیت ہستیں، بلکہ مذہب ءِ تہا تو وردے ہم ہسٹری ءَ شروع کنیں کہ اسلام آیگ ءِ باز وجوہات ہیں، یک مستری وجوہات ہمیشہ کہ زالبول ءِ سرا ظلم سک زیادہ بوگا یا اور ہردیں جنکو کہ پیدا بو، ہر زندہ قبرش کو۔ ہاں۔ تو مطلب آئی ءَ تو شے اندازہ جت کرت کنے کہ ہمے مذہب ءِ تہا زالبول ءِ چے اہمیت ایں اور معاشرے ءِ تہا زالبول ءِ چے اہمیت ایں۔ جی، باز جوان۔ جی، شرپداریں، بحث و تران بوگا ایں، زالبول یعنی آدم ءِ حق و حقوق ءِ حوالہ، آئی ءِ حیثیت ءِ حوالہ۔ تو مذہبی حساب ءَ ما ایز اے مسلمان ہم، اسلام ہم جنین آدم ءِ کار کنگ بیت تو آئی ءِ ذمہ داری دیگ بیت، آئی ءِ ہم گپا جن تو کاروبار و بزنس بہ بیت تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک ءَ ہم، حضرت بی بی خدیجہ ہم بزنس کتا، کاروبار کتا، و اے بازیں مثال ہستن۔ کار، روزگار یا وتی معاشی حوالہ، سماجی حوالہ، وتی ذمہ واری ءَ پورا کنگ، مذہبی حساب ءَ و سماجی حوالہ، بلوچی حساب ءَ، بلوچی روایت حساب ءَ ہستیں۔ تو ما چارگ لوٹیں کہ مئے معاشرہ ءِ توکا، مئے چاگرد ءِ توکا واقعی جنین ءَ آ وڑیں حقوق و آزادی و آجوئی رسگا ایں پہ کار کنگ ءِ واسطہ یا یہ مشکلات و معاملات چی بوت کناں؟ شازیہ، انچو کہ جنین مردین ءِ دوئیں انسان یک وڑیں صلاحیت جنین آدم ءِ توکا ہستیں۔ تو چی سرپد بے کہ اسکر بلوچ معاشرہ و بلوچستان ءِ معاشرہ مروچی باز جنک دیما اتکگ، پیشہ نہ بوتا، مطلب ہر شعبہ زندگی توکا کار کنگا ایں، ساریا باز محدود بوتا، بلے باز انگہ مذہبی اثر کم و باز ہستیں اور بلوچی روایتانی حسابا بازیں مردم انگہ کم و باز ہستیں۔ اے وڑا نہیں کہ مکمل آجوئی ایں، بلے بازیں ہستیں۔ تو چی سرپد بے کہ جنین آدم ایوکا لوگ ءِ ذمہ واری ہم پورا بکاں یا معاشی، سماجی یا زند ءِ ایدگہ پڑانی توکا ہم وتی کردار ءَ پیش بداری؟ تو اے بابت چیزے گوشے؟ ما و بالکل ہمے گپ ءَ گوشیں کہ جنین، بچہ جنین تو یک جنینے، وانندہ جنینے کہ آ کہ دیما وتی ہما، وتی چوک ءَ یا نماسگ آ یک وانندہ جنینے پیداوار توکا و یک بے وانندہ توکا زمین آسمان فرقی۔ جی۔ یعنی کہ ماتے کوٹ تئی اولی درسگاہ ایں۔ جی۔ تو ہرچی کہ چہ ماتا چی سکے، تو ہرچی ہیل کنے، تو اسکول ءَ بیشک تو وانے، تو چیز سکے، بلے تئی یعنی کہ تو چے وڑا تو نندے پاد کائے، تئی کردار چونے، اے اولی امپیکٹ ترا ہمے داں کہ ایشی پرورش چونے ماتیا کتا۔ جی۔ اے و مئے پہچانے۔ او باقی ایشی چہ علاوہ جنین اے نہیں کہ تہنا تو لوگ ذمہ دار نہیں۔ ما بالکل ہمے گپ گوشیں کہ جنین کہ وانی آ بایدیں آئی ءَ را پدا دیما وتی واسطہ بکن چیزے او یک ہما نوکری ہے، ہر چیزے آ وتی ہما ویسٹ مکن وتی وانگا۔ او مرچی کی زمانہ وہ جنین، یعنی کہ تو ہرچ فیلڈ توکا گندے، یعنی کہ میڈیکل توکا تو گندے جنینا، لاء توکا، حالانکہ لاء توکا کم ماں، بلے بایدیں جنین پرچہ کہ ہرچی کہ ڈیسیژن میکنگ آہانی توکا بایدیں ہر جنین رول بہ بی۔ جی۔ انو میں پارلیمان توکا، آئی توکا بایدیں جنینانی 50% آہانی شیئر بہ بنگون و آ ہمودا آہانی موجودگی بہ بی کہ ڈیسیژن میکنگ توکا وہدے جنین وتی مسئلہ ہاں وت زانت کنا، یک مردین ستر آہان بگوشی، بلے جنین کہ وتی مسئلہ ہاں وت فیل کت کن کہ جنین ءَ را چی ضرورت ہے۔ آئی لوگ، آئی معاشرہ، آئی توکا نو باید جنین کہ دیما کہتے ہیں، وتی ہما گپاں جاں، وتی ہما حق کے واسطہ آواز چست کن، گڑا آئی را چیزی رسی۔ نو آ کہ لوگا بھی نندی کہ منی کار صرف لوگے نندگیں، گڑا پدا دیما معاشرہ چون پہ وت چی کتو کن تو پہ دگرا چی کتو کن۔ جی، باز جوان۔ جی شرپدار، بحث و تران بوگئے زالبول حوالہ، حقوقی حوالہ۔ ما اگاں یورپین سوسائٹی ءَ بچاریں، اودا جنین ءَ پہ کار ءَ آجوئی ہستیں، بلے یک خاصیں، ہاسیں ریسپیکٹے آ وڑا گندگ نہ بیت کہ آئی واسطہ مخصوصیں۔ بلے مئے سوسائٹی توکا اگاں ما بچاریں، بعض جاگہ جنین ءَ کار پہ وانگ ءَ دارگ بوگا ایں، بلے دگہ لہتیں حوالہ یک مزنیں ریسپیکٹے ہم ہستیں۔ تو ما اے معاملات ءَ چارگ لوٹیں کہ ما لہتیں حوالہ ءَ گیشتر ریسپیکٹ داتا، باز عزت داتا۔ و ہر وقت تاریخی حوالہ بچاریں، جنگ و فسادی بوتا، جنین دیما آتکا و مسئلہ گیش و گیوار بوتا۔ و زندگی توکا کجام بھی واقعات چیزی بوتا، جنین یک بلاہیں حیثیتی بوتا۔ و مئے چپ و چاگردا کہ جنین نیام یا بھی جاگے بھی اتیں تو آیا یا مخصوصیں جاگہ نادینہ و ریسپیکٹ دیگ بی۔ تو لہتیں حوالہ بچاریں ما یورپی سوسائٹی توکا چی ما گیشتر دیما ہوتیں۔ آ دگہ گپے کہ مئے سوسائٹی توکا باز جاگہ آئی ءَ تعلیم ءَ وانگ ءَ چہ دارگ بی یا کار کنگ ءَ چہ دارگ بی، تو اے معاملات ءَ ما چاریں۔ میر شیخ صاحب، تو اے یک معاملات ءَ چے وڑ چارے کہ لہتیں حوالہ ما بچاریں، مئے سوسائٹی توکا ما جنیناں باز حقوق داتا، باز ریسپیکٹ داتا، چونکہ یورپین جنینانی حقوق و آزادی گپا جنگا ہیں، بلے ما گیشتریں حقوق داتا۔ تو اے بابت چے گوشے، کجام چیزاں ما دیگا نہ کہ آ دیگ لوٹاں؟ اوورآل و تو مزنیں فرقے اتکا مرچی مئے سوسائٹی توکا، بلے پدا بھی اے حوالہ تو اگاں چیزے گپ جنے۔ بچا، اولی گپ ایش انت کہ من تو اے گپا و جناں کہ جنی آدمار یا زالبولا آئی حق یا حقوق برسیت۔ بلے اے گپا من پہ دگرے واسطہ جنی۔ ما وتی جندے گسے تا چکا دئیگا نا۔ اصلی گپ میں اے سوسائٹی تا منی خیال گوشی مستریں ہنو ٹاپک ہمیشی۔ تو بل کہ ما کجام بیلٹے گاں اور اودا چے سسٹم ہے۔ اودا اے چیزا باز حدا تنکہ دئیگاں اور باز حدا تنکہ ما ہستیں وتی جائیدادا زیادہ حصہ آئینا دیاں۔ بلے بلوچستان یکا یک مکران نہیں۔ بلوچستان یک سکیں ٹوہیں صوبہ ای اور پاکستان تئی 47 فیصد رقبہ گی۔ نو باقی ٹکا چے رسگا یارا؟ چون رسگا یارا؟ مطلب کوئٹہ اما ہنو گوشاں باز مردم گوشی آبادی 25 لکھیں، باز مردم گوشاں 30 لکھیں، باز مردم گوشاں 35 لکھیں۔ یعنی بلوچستان ٹوٹل آبادی 1 کروڑ 23 لکھ کے تہا تو کم سے کم بجاں 30 لکھ کوئٹہ آبادی۔ کوئٹہ تا وانندہ مردم نشتگاں۔ آیا کوئٹہ تا مرچی ہستیں آ زالبولانان آئی حق رسگا انا؟ درستاں ساریتر آرا جائیداد تا حق دے گدا عیب سمجھنتی۔ جی۔ اما را عیب سمجھا یکی۔ دومی پدا من ہر دن غلط نہ ہوں کہ ما ہستیں وتی زالبولارا یا وتی جنکارا یا جنکوکانا وانینا۔ آئینا ڈاکٹر بھی جوڑ کنا۔ بلوچستان ء منی خیال گوشیتیں کہ 50 فیصد ڈاکٹر زالبول گسا نشتگاں۔ اچھا۔ مطلب کارا نیلگا؟ نہ، کارا آئی نے کیا وتی وشی ء پہ گسا نندگ۔ آ نشتگاں گسا منی وڑی مردمی ء وچی ء۔ من ہستیں وتی مطلب حقوق، زالبول حقوق سرا منا تو بگو، من ترا گھنٹہ لیکچر دئی۔ جی۔ تو منا بگو تو تی جندے گسا چکا دے گا، من 2 منٹ یا 3 منٹ تک کے سوچی۔ تو اے چیزے پہ حلینگ ءِ واسطہ شی درساں ساری تر منا وتی تا چین۔ نو من مثال طور کہ منی مستریں کہ جنکو کہ منی جند یک وکیلے تو آرا ما ہمیں فیلڈ آرتا۔ جی۔ پرچا کہ تاکہ من ہر کجا گپا جنی کہ جی دگری آرا حق برسیتی، جنکی آرا، تو منا ہر دن کسی ہر دن جست بکن کہ تو وتی گسا چی دے گا۔ جی۔ لازم۔ شازیہ، جست گوں تو ہمے حوالہ ہیں کہ ما مئے بلوچستان ءَ یا بلوچ سوسائٹی تو کا کجام حوالہ بچارے کہ ما جنین چاک ءَ زبر کتا، محروم کتا، نہ دیگا یعنی اہم اہم آ چی انت تاکہ ما سرپد بیں؟ تو شما کارا ہے، شما ڈپارٹمنٹ ہم کارا ہے؟ اچھا، مئے ڈپارٹمنٹ و انو کہ ما اشانی سر کہ کارا ہاں، مئے کرا، مئے کہ کرائسس سینٹر مئے، میگا کاہاں تے کیس رپورٹ باں کہ مئے سرا ای ظلم بوگا یا ظلم بوگا، مختلف قسم کاہاں۔ نو ما اشانی گپاں گوش داراں، انچیں مردم کاہنتیں کہ بزاں منی پت منا وانگ صرف نیلگائیں کہ انو ریسنٹلی یکی اتکگا کہ منی پت منا نیلگائیں کہ منی کرا ہچرو پیسہ نہیں کہ من تئی فیساں بدیں۔ یعنی براتے واسطہ منا است۔ بلے من ترا ہچرو من تئی واسطہ دات نہ کئیں۔ گڑا ما ہمیشانی بزاں ای یک بلائیں مسئلہ ای کہ شما جنکانا مئے معاشرہ توکا فار گرانٹڈ زورانا۔ یعنی کہ بچک کے واسطہ تو وتی جائیدادے بھی بہا کنے، تو وتی زمینے بھی بہا کنے کہ میں بچک کارا را دیگی، ڈنا را دیگی، وانگا را دیگی۔ بلے جنک کی، آ جنک کر ہما کالج کے نزدیک تریں کہ بزاں ایشی ہما گاڑی سر بھی پیسہ خرچ ما بھی۔ نو اے وڑی چیز بایدیں اے معاشرہ توکا ما ختم بکنا۔ کہ جنک وت مرچاں و جنکانی آئی توکا بلکہ ہمیچرو قدرتی چین ماں کہ آ چہ بچک کے چہ زیادہ پہ شمئے مات و پتانی واسطہ کار کت کن۔